جبو بیرانینا 4 سالی داگیر کرنا عفرینه لهرما شابا چه چیکرم هدلاین دا گوت تابلو یک مزن بوناوی یعنی دریج بوناوی 58 مترانه او جب قاسی 58 روزن برخدان عفرینه لدجی ترکیه و چکدارین اپوزیسیون سوری هنرمند شواکارن عفرینی یین کل شهبا دمینن او تابلوی مزن چیکرنا یک جه چالاکین شرمزار کرنا داگیر کرنا عفرینه اف تابلو يكون دبينن أوا إيرو لجند أحداث يه هريما شهبا تابلو هاتا تشيكرن لويداري كوچبرين عفريني هاتنا بجيكرن إيرو لصالونا كونغرا ستار ده درباري روشا عفريني دا يا بري ويا نها يعني دوي تابلو دا وندرنجين عفريني دبينن عفرينا بري ورا داگير كرن عفرينا پشتي داگير كرنه وكا بلگه كا ديروكيه اف تابلویا کو 58 متریان درجه بانه یعنی به قاسی 58 روزن شر لعفرینه اف لهرما شهبا اف تابلویا کو د اکرانی نوداوی دا هاتیه نشاندن اف تابلوجی لوی درجه شهبا تایبت جبور داوی هاته شاندن